عمره ويرجع يتعربش. انتم المايك عمكم مسيح النسخة الاصلية، يدق السخط عفريت الاسود، يطالع من ساعة الكبريت، يضرب ساعة الجاكيت، يطالع من ساعة الباكيت. يا ولد بلاعين ام العار على فطايس الكراد يا اخوة الممحونة، ما يكون رفع لا ربك يا رعد بن دير الزور على اخو الممحونة عفريت الاسود. والله لا تكذب بخشوم اختك يا اخو الممحونة، لانيك اختك هاي الصغيرة مو كبيرة. ارفع بكسحات البيرة، اطالع من كسحات الحصيرة، انيك امك هاي اسمها اميرة، اطالع من كسحات قناة الجزيرة يا بن بلعت ام العيار على فطايسك يا اخو الممحونة. عيربك السخت عرضك واختك يقول سحاب، اني اختك ورا الباب، ادخل كسختك حتى الحراب على فطايسك يا اخو الممحون. عيرك السخت عرضك، اني اختك بين الجبال، اطالع من كسختك حتى الاحبال على فطايس الكراد. عيرك السخت عرضك يا خو المنيوك، اني شختك وارفع بكسحة القلم، طالع من كسختك حتى العلم على فطايس الكراد. اني شختك بعير هذا اللي يقولوا له ثعلب، اني شختك وهي قامت الشقلب، ارفع بكسختك حتى السقلب، اطالع من كسختك حتى اللولب يا بن بلعت ام العار على فطايس الكراد يا اخو الممحون. عيرك السخت عرضك، اني شختك وقت هذا يقولوا له دبور، ارفع لك السختك حتى السور، اطالع من كسختك حتى الحنتور عيرك السخت عرضك، اخت هذا يقولوا له مراد، اني شختك بنص بغداد، اضرب العير بكسختك لاخت هذا يقولوا عنتر بن شداد، اني شختك من هنا ومن غاد على فطايس الكراد يا اخو القحبة. عيرك السخت عرضك.